ہتم نا دیک ہنار دا وڑ کنے آن، نا زند اٹ ای مسوٹ بیزار۔ زندگی مسنے در پدر اینو، نا خن تا خلوک اس دیوانہ۔ زندگی ءِ ہشانس نی برنی، زند ئنا ہر خوشی ءِ پلانس، زند ئنا ہر خوشی ءِ پلانس۔ ہلہ جوڑ بارن، ہلہ پژہ غاک یلہ، ہلہ پردہ غاک ہرادو۔ ہلہ نی زہیر زہیر اس، ہلہ است ملاس ملاس، ہلہ توبہ غاک لڑونجو، ہلہ وعدہ غاک ہرادو۔ ساہ کنا است نا ای پاپر، نے تو اف خوشی تفے کنا ساہ، در پدر ای اریٹ اونا مونا۔ ای اریٹ اونا مونا۔ ہتم نا دیک ہنار دا وڑ کنے آن، نا زند مسوٹ بیزار۔ آڑے تولوک اس؟ ہاں یار۔ ٹائٹ بیدار خوش۔ اٹ ئنا خواسہ؟ 50 روپے یار۔ پنجاہی نا؟ جی ہو۔ سالے اسہ منٹ۔ تالے۔ پیسہ غاتے تے۔ آڑو آ۔ ہلہ زو یار۔ دادو۔ نی پاس مال مزہ افک۔ اف یار، دا ہمو دا اسہ سگریٹ خانے the time ہچ اف۔ ازبک ڈیلر بھلا ہلنگا، ہمو وجہ آن داسہ دو نمبر او یار۔ نن تینٹ پانہ کہ دا جان چھٹی داتن، ولدا تازہ انگا مال بس، اے پین گڑا ءِ، کابلی آ بھاز زور ءِ۔ اینو داتا گزارہ کے، صوبہ انشاءاللہ۔ وڑس کینہ کہ نما، ننا جن سگریٹ ای خلینہ یار۔ نی بس تنیا نی کشسہ۔ نن ہم سگریٹ ای خلینہ۔ ننا جند وڑنگ۔ خلکونو ولدا نن سلنگ کننگ افنک نی ہر۔ آو یار، دا ایلو ارے، سلک رنگ بس یار۔ آنین۔ ہلو۔ ہاں، امر اس ایلم؟ دلاور جان ٹائٹ بیدر۔ یار بس انا مال سپلائی کننگ ان۔ گراہک آک بسوسر، داسہ مسٹ اسہ مال درے۔ مگر انا یار شکایت کننگ او پائے دا دو نمبر او۔ پگہ صوب ئنا ٹائما صحیح ملیوہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ای انتئے داسہ داکا شارٹ can تینے کہ گراکو منا۔ اللہ حافظ، اللہ حافظ۔ ہاں سنائب غنی جان، ہمارے کاریم نا جوان چلینگ ٹی۔ کاریم بھاز ڈھیلا چلینگ یار۔ ہمو مارکو آن پد ننا کاروبار تو اسل سلس۔ یار، مسئلہ مسائل آک تو اریر، لیکن دادے ایشو چلینگ ہندا مارکو نا، سلمان نا۔ کنے شک ءِ دا سلمان نا ہم اسٹ اس واقفیت والا اس ارے۔ ہمے چھان بین کننگ ءِ کہ دا دیر اسرہ، امر کریرہ، ہمو وجہ غان کنے بھاز خوف بننگ ءِ، ننا دھندہ مون آ سلپ۔ یار، اسہ غلطی ننا ہم ارے نہ، نن اسہ ہندنو نالائکو مار اسے تینا کسر اٹ شاغان کہ ہو سکتا ہے کرے او ننے پسائفے۔ ہاں۔ لیکن اصل دادے کرے، ننے دا وار ہوشیاری اٹ کاریم کروئی اسکہ۔ ای ہندا بنگنٹ کہ سلمان نا کرے مسئلہ ءِ، the issue ءِ کرے، این جی اوز والا کرفینو، گڑاس این جی اوز والا ارے ہرا کہ منشیات نا زیہا کاریم کننگ ءُ نے۔ تو نن کہ مسئلہ کننگ کیرہ داکا۔ نن پاسہ دا کل اوتا سازش ءِ، چال چلیفنگو۔ سازش اوتا ہرا کرے، سازش تو ننا ءِ، او ننا پد تے پاش کننگ ءُ۔ اگہ سلمان نا مسئلہ معلوم مس کہ سلمان ءِ نی خلکنس، تو ہو سکتا ہے نن کہ بھاز بھلو مسئلہ اس کریئیٹ مرے یار۔ اسہ ہیت اس ارے، سلمان ءِ تو ای پاریٹ کہ بر ننا گینگ it شامل مہ۔ یار، خیر، لیکن ای احتیاط اٹ مریسہ، انتئے کہ مسئلہ غاک بھاز زیادہ مننگ اٹو، تو نا احتیاط لازمی ءِ۔ ای تو تینے آن بھاز احتیاط کیوہ۔ ہندا داسہ ہمے کنے ہندن لگک، ہمے بندغ ہم بس دا مال ہشا ہمو ایلو تیٹی، گدام تیٹی، کارخانہ غاتیٹی بریک، ہراڑے کہ ننا ٹھکانہ غاکو ہموڑے بریک the بندغ۔ کنے شک ءِ دادے ہم ہندا سلمان پارینے۔ ہمو بندغ ای چاوہ، جوان چاوہ تے کہ اڈہ غا بس کنے پنجہ تس بے عزت کرے۔ اوڑے می نا ہیت ءِ ہلکٹ کہ بھئی جنگ کپر کہ ننا دھندہ سلپ۔ ہمو وجہ غان ای چپ اسٹہ۔ داسہ کہ نی پاسہ ای دا بندغ ءِ دا کسر آن ای ہٹائفنگ کیوہ۔ نی اسہ کاریم اس کر غنی۔ انت؟ صرف معلوم کن دا بندغ دیر اسے، دانا بیک گراؤنڈ انت ءِ، انت کاریم کیک، ہراکا بریک، اور دا نن تو انتئے دشمنی مول ہلنگ اٹی۔ او نا نا، پدرند خلیوہ۔ انتئے کہ دا بندغ پگہ نا دے ننا کاٹم نا خڷ اس جوڑ مننگ کیک۔ اور سلیس ہیت نا کاروبار نا، نی داسہ دا 100، 150 والا کاریم ءِ ختم کر۔ صحیح۔ ای خلنگ اٹ بھاز بھلو دو اس غنی، کم سے کم 20 لاکھ روپئی نا۔ 20 لاکھ؟ 20 لاکھ روپئی نا کرے، مال خواہفنگ اٹ اٹ، نی اسہ کاریم اس کرک۔ صحیح۔ آس پاس نا اخہ کہ داڑے موالی ہراکہ دا چرس سودا کننگ اٹو، ہیروئن سودا کننگ اٹو۔ صحیح۔ نی صرف داتے کرے تینا دوئی کرک، داتے پا نن نمے مال ایتنہ۔ اخہ کہ داڑے ڈیلر او، داتے اسہ اسہ کلو ایتنہ، دا 100، 150 ٹی ہچ مفک، دا والا کلو والا کاریم کروئی زیبا۔ تو ای نے تو ہندا وجہ غا ملاٹک، ای پگہ ہو سکتا ہے نے ولدا فون کیوہ، جاگہ غا خواہفیوہ نے، ولدا میرے جاگہ غا کانے۔ صحیح۔ مال سپلائی کیوہ نے، اور نی کرے اینو اسہ کاریم اس کر۔ دا کہنا اخس کہ داڑے ننا آس پاس مخلوق سودا کننگ ءِ، چرس اور ہیروئن انت اس کہ سودا کیرہ۔ ہاں۔ نی اوتو تو رابطہ تخ کہ بھئی نن نمے مال ایتنہ کلو نا حساب اٹ، کلو آن زیادہ تفنہ نمے، صحیح ءِ؟ انتئے کہ کلو آن زیادہ نا ولدا مسئلہ حل مریک۔ اور دوسرا خوشخبری دادے نے تو ہاں۔ کہ نن تو دا وار نا S H O partner ءِ۔ S H O? S H O نا جند، مطلب پولیس ننا مٹھی ٹی دا وار نا۔ اڑے۔ مالو نن کمیشن تسنے، داسہ کمیشن والا قصہ ہم ختم مس، انتئے داسہ نن پارٹنر ان، پارٹنر نا تو کمیشن مفکک، ہراڑے مسئلہ مسائل اس بس، لیکن ولدا ہم ہاں۔ ننے خوف ہمو علاقہ نا بندغ آتا ارے، پولیس ملیس نا خوف if. Police نا۔ زی اسکا کنے دو ارے، لیکن دادے کہ ارے بس نی تینے بیدار کیس۔ نی تینے بیدار کیوہ۔ اصل دادے کہ رسوائی مف نے، اصل دا کاروبار نا ہندادے رسوائی بھاز اٹ، تو رسوائی مس تو ولدا ہر کس ننے ہمے نظر اٹ ہُرک۔ ہلنگ اور پولیس دا تو نے اسل کس ئنا باوہ نے ہچ کننگ کپک۔ صحیح۔ اگہ اوڑ مریک ایس ایچ او ننا کنڈ آ نے، گڑا ہندا بندغ ءِ نی کسر ہم صفا کین۔ ای بندغ نا معلومات کرک، بندغ نا بیک گراؤنڈ معلوم کر دیر اسے، انتئے دانا پگہ نا دے کاٹم نا خڷ اس مریک۔ ہاں۔ ٹھیک ہے، داسہ پیش تمنہ۔ پیش تمنہ، صحیح، ولدا حال احوال مریک۔ صحیح، انشاءاللہ۔ غنی جان، دا پورا 20 لاکھ روپئی نا مال ءُ۔ 20 لاکھ، ہاں۔ دا کرے داسہ نا ذمہ داری ءِ۔ دا 20 لاکھ ءِ کروڑ امر جوڑ کروئی ءِ۔ انت اس کہ فارمولہ ءِ، انت اس کاریم کروئی ءِ، ای کل ءِ نے سمجھائفیوہ۔ ایس ایچ او ہم داتے تو شریک ءِ؟ ایس ایچ او نن تو کرے 50% نا کرے شریک ءِ۔ پولیس نا انت مسئلہ مسائل اس مس تو انشاءاللہ حل کینہ تا، لیکن نی احتیاط کیسک۔ دا جاگہ ءِ کس نظر اٹ اتپ۔ اگہ دا 20 لاکھ نا مال ءِ سنبھالوئی ءِ تو نے شام آن داڑے رہینگوئی تمکک۔ اخہ کہ داڑے ڈیلر ءُ، اخس کہ ڈیلر اریر، کل ئنا موبائل نمبر آک، رابطہ غاک، واٹس ایپ آک نے تو مریرک، تاکہ نی اوتے مال ئنا فوٹو تے راہی کرک، اور ہر کس ءِ اخہ کلو ضرورت ءِ، نے اوتے میسج کروئی ءِ۔ دا نی پائس بھلو بندغ پٹپہ، مارکو بھلو پٹپہ، تو اسہ ہرا حساب نا چنا پٹیو کہ دا مال ءِ ہموتا ذریعہ ٹی سر کیو؟ غنی جان، اسہ ہیت اسے پارہ کہ ہر کس قد اٹ بڑزا مریک، بے وقوف مریک۔ دا وار ننے قد ئنا چنکو مارکو پٹوئی ءِ، کم سے کم 10، 12 سال، 13 سال، 8 سال، انتئے اوتا زی آ کس ءِ شک مفکک۔ اگہ نے آن کس سپلائی خواہکک مال ئنا، تھلو اسے تو نی اسہ بھلو بندغ اسے تس تہ لازمی او لافی گری کیک، سچلی کیک، اور ننا ورناک نا مون اٹو عشق و معشوقی نا قصہ غاتے ٹی او۔ چار پیسہ بسر، موٹر سائیکل آ توسر، ڈس تہ مفکک۔ شوق آتیان پورا افس۔ اور چنکا مارکوک ضرورت مند او۔ چنکا مارکو تے ہرا ٹائم نی دا بیگ آتیٹ تا یا گڑاس ئنا ذریعہ سے ٹی ہرا ٹائم the مال ایتسہ تو جاگہ غا سر کیرہ تے تو ننے آ کس ئے شک بفک۔ اور شک بسک ہم ننے نقصان افک، لیکن اوکا باوجود نن تینے ہندن تخن تاکہ دا علاقہ ٹی پین they کس اس بف کہ بھئی انتئے دا گڑا ءِ دن کننگ ارو یا کس این جی اوز والا سے یا دا ننا بارہ ٹی ہیت کپ۔ ایس ایچ او پائک کنے آ نما شکایت بف۔ اگہ ایس ایچ او آ شکایت ننا ہنا تو نن کہ مسئلہ ءِ نئے۔ مسئلہ دادے او بندغ اٹ وار ننے چڑہ غا ایکا یلہ کروئے، بایدے نن اودے موقع تفنک۔ یلہ تو کیرہ ننے، لیکن نن اودے موقع تفنک۔ The S H O تو ہرا ٹائم کنے ملفسہ؟ ایس ایچ او تو شاید نن میٹنگ اس can ارا دے آن پد۔ پہلا نی ہندا بندغ آتا رابطہ غاتے ختم کرک۔ ہراکہ نے تو فالتو اسرہ دا چنکا 100، 150 والاک۔ پوسکنو بندغ جوڑ کرک۔ پوسکن انگا ڈیلر آتون حال احوال میٹنگ اس کرفک، تمام ڈیلر آتے ملفک۔ اوتے پا کہ بھئی نن نمے مال سپلائی can. اور موسیٰ والا ننا قصہ چٹا۔ موسیٰ داڑے داسہ اخس کہ مال سپلائی کننگ ءِ، موسیٰ غان ریٹ آتے زرس کم تخک۔ موسیٰ اگہ خسا تینے ایس ایچ او ءِ پا او دانگ اینگ کیک تے، ٹھیک ہے؟ دا مال چاہے نی چاس داسہ۔ داسہ ای نے فون آ صرف رابطہ کیوہ، ای داڑے چڑہ غا بننگ کپرہ، صحیح ہے؟ ٹھیک۔ ایہن بریوہ لیکن ہر ٹائم بننگ کپرہ۔ داسہ کنے صرف رپورٹ ملے کہ دا مال پیش تما تو ای مزید پین مال ہتیو، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ای ملیوہ نے تو۔ نی دا چیک مال۔